ڊاڪٽرن جي لاپرواهي سان پر وفا ٿا ڪري. ڊاڪٽر حفيظ جاڙيجو تنهنجي لاپرواهي آهي. بٺورو، ميرپور بٺوري جي مال مين مالپڙي ۾ ميرو زور جي ڍڳي ٻن منهن واري ڦر کي جنم ڏنو آهي. جنم ڏيندي ئي ٻئي ڦر مري ويا آهن جيڪي پيا آهن هتي توهان ڏسي سگهو ٿا ناظرين ميرو زور ان جي ڍڳي کي. هي مالڪ آهي. هي قدرت جا رنگ ڏسو عجيب رنگ. هي ڍڳي آهي جنهن هن کي جنم ڏنو پر جنم ڏيڻ سان ئي ڦر ٻئي ڦر مري ويا. هاڻي فوٽو ڪڍي. هن ڇڪي ڪڍيو آهي اندران. ها. رواني ڀري. هن ڇڪي اندران ڦرن کي ڪڍيو آهي. معنيٰ ڊاڪٽر سمجهو ڊاڪٽر اهو آهي. ها. ٿورو ڊاڪٽرن جي به. هي اسان جي بيبي بٺوري جي مالپڙي آهي. خواجه مالپڙي. ڪوئي گورنمينٽ جو ڊاڪٽر اسان وٽ نه ٿو اچي مال خراب لڳو پيو آ ٻيو ڪي سائين ڊاڪٽرن جي لاپرواهي.